ها اڄ جي ڦٽال پريو ته ها ولو، ها ولو، پٽڪو پڙهي وارو وٺي آيو ها هڻ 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 تون هئين زردارين جو ماڻهو آهين ڪونه ڇڏيندو تو مون کي خبر آهي ڪونه ڇڏيندو اهو ڇڏيندا ئي ڪونه فيصلو هن جو جيڪو ڇڏي. او ته سڄو سور ڪو ويا ادا ري منهنجا حال ڏسو. ڏسو اڄ جو حال هاڻ ڪالهه ڪو ڪري. لڳي تاري ادي صدام پنهور ادي صدام پنهور حضور بخش زرداري صدام پنهور حضور بخش زرداري ڀورا ڀورا. ننڍڙو ثاقب مزاري ويٺو آهي، نصير جو پٽ آهي، گهوڙي جو نالو هڪڙي جو پون ٻئي جو پالڪ، ٻنهي هاڻ ٻاهيء ۾ کڻي هلندا هن ٻاهي هئي ڪٿي؟ جي سڪندر هالي موٽا جيء جيء حاجي گلي ها ائين حضرت هيڏانهن سائين نظر محمد شاهه هيڏانهن ڪراچي وارن انعام موڪليو آهي ڪراچي وارن خدا زرداري جج. حالت ڏس پريان هو ڏس قوم جا. ماڻهن جو سي ڊي جا جيڪا اصول آهن نه اهو گهڻا ماڻهو ان کان واقف آهن. هي سي ڊي اهو ماڻهو آهي جي ٺٽي ضلعي ۾ ويندا آهيون ته خدا جو قسم آهي چانهه کان وٺي پاڻي کان وٺي مهمانن کي مل ۾ پيري ڪرائيندو آهي وڏي عزت ڪندو آهي ڇو هي خانداني ماڻهو آهي. ويندي مرحوم ماهين جو خاندان مل ۾ سڄو گذريو آهي پر سي ڊي جهڙو صبر ڏس سي ڊي ۾ ۽ ائين نه سمجهي گولي ننڍڙي آ. سائين 3000 بل مون وٽ آ، آئون توکي ڏيندس باقي مل شيدي جو سڌي ور گنبذ ڪڍي ٻاهر ملاکڙي بازي ڪڍنداسين. او ڪولر، هونء تون منهنجو يار آهين، منهنجي مائٽ سان بي واجبي ڪندي اڄ ڪو تو سان ٺاهه ناهي، مل سيڌي ٿي وڙهجان، ٺڳي ڪندي. هي توکي واجبي نه آئون لوڊ وٺي وڃان ته جيڪر آئون لوڊ وارو به نه اچي ڇو جو هن جي روزي اچي تنهنجي روزي ۽ هن جي به روزي آ. هاء ڪماوي خاص ڪئي ادا مون ڏي 100 روپيا موڪليو. واه واه پڇا ڪئي مان چي نه نه واه نور محمد سولنگي مون ڀوتا ڏي هڪ سو لڳي تاري نور محمد آ تاري لڳي تاري لڳي. دوستو هن جا به ٻچا آهن هي به غريب آ ويچارو هن جي به روٽي روئي آئي آ نه مل دوري نه ٻيو هن جو توهان کي وڌ کان وڌ قدر ڪيو پنهنجو نالو باغ تي روشن ڪيو ۽ انوسمينٽ ڪيو توهان جي نالي سان. چيو آ ته آئون ڪونه ڇڏيندس پر آئون سوچان ٿو ته جيڪو لٽندو سو مٽندو. اها اها جوئي آ جيڪو لٽندو سو مٽندو. هي ٻئي ويٺا آهن، حاڪم اڳواڻ، غلام حسين لغاري، هي ججن خدا ڪاري فيصلو، ملاکڙو ائين هلي ته مزو آ نه. انهيء کان پوء وري ايندو صدام پهر. انهيء کان پوء ها زرداري پڪا ڪجهه وڏيون به هئي ته بس آئون هيئن ڪري ڇڏجي هيئن ڪري. سيتيء سان ٿو وڙهي. ڀٽو جهڙو سڙي ته نه زهريلو هوندو آهي. ها اهي هل. وڙي سيتي تنهنجا بچڻ، وڙي سيتي پٽ تنهنجا بچڻ، هاڻ قابو ٿي ويو، هل قابو ٿي ويو، قابو ٿي ويو. واه واه هي نصير مزاري جو پٽ ويٺو آ ننڍڙو جيڪو گهوڙن تي چڙهي ويو نصير مزاري قابو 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 ها هلو گهوڙو آز پال ۾ پون هي نصير مزاري جو پٽ هاڻي مون ڏٺو آ ته ويٺو آ پر نالو مونکي هن جو نٿو اچي ننڍڙي جو ها ثاقب ها هاڻي نالو آهي واه. واه اوهو هاء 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 واه ٿيندي آ گوليون ٻئي مس ٿي هاڻ مرضي آ لڳي تاري ادي صدام پنهور ادي صدام پنهور حضور بخش زرداري صدام پنهور حضور بخش زرداري ڀورا ڀورا. ننڍڙو ثاقب مزاري ويٺو آهي، نصير جو پٽ آهي، گهوڙي جو نالو هڪڙي جو پون ٻئي جو پالڪ، ٻنهي هاڻ ٻاهيء ۾ کڻي هلندا هن ٻاهي هئي ڪٿي؟ اچ هوشو بلو ڪري هل. ظالم بابا هي ڪٿي رهيا اٿن. صدام پنهور حضور بخش زرداري اچن ميدان ۾ حضور بخش زرداري ۽ صدام پنهور ٽڪ ٽوڪ ۽ فيس بڪ. بابا ڌڪا کي ڪير ٿو جهلي چل وچولي گاڏي ڇڏيو اتان. ڌڪ هڻ تنهنجو ڀائي به اچي پوء اسان منع ڪريون يا ڌڪ به توهان کي موڪل. سيڌي منهنجي وڙهڻ جهڙو ناهي. پيار ڪريون ٿا اگر پوء مهل وڙهڻ جهڙو ته بلڪل نه ڏيون ٿا الله خير ڪري تون ويندين ڪيڏانهن اڄ تنهنجو مٿو ڦاڙي پوء توکي ڳوٺ موڪلينداسين بي فڪر ٿي تون. ٻيو ڪولر کي هٿ ڀڄي آ جمعو خاص ڪري هوشو شيدي هي اسان جي دور جو شيدي جا وهي پيو ها شيدي لڙي شيدي واه واه ها ها واه واه جيء ثاقب مزاري پون بال يا نصير خان جو صاحبزادو جو والد جو نالو آهي نصير خان واه شيدي واه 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 هي ملو واه واه شيدي واه. حضر هڪ زرداري هل سدا پاڻ قطعي ڪون ڇڏي اڄ جڏهن لاهوت آئي ايڏا لاهوت ۾ کڻي اڄ آئون به ڪا ٺاهڻ ها ها اڄ جي فتح ڪريو ته ثاقب کي ويڙهائيندو مزاري مراد ته ثاقب کي ويڙهائيندو جي فتح ڪريو ها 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 نه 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 اها مدد آهي الوت ظلم خدا جو مراد ئي ڇا آهي ادا اهو ولي ڪريگا اهو ولي ڪريگا اور بدوا ساجن الله بچايو کٽي کي الله بچايو کٽي کي خاڪي ملها کي ملها.